پہلے آلی کار وت اڄ ویڈیو ایڈٹ نہیں سے کر سڳے تے تھوڑی لیٹ تھی ڳئی، تاں ول میں کہ کیوں نہ لائیو آ ونڄوں، گپ شپ وی لڳ ویسی تے دل خوش وی تھی ویسی۔ ݙیسو حال سارے دوست ٹھیک ہو، فٹ ہو؟ سارے دوست دا بے حد ویلکم، خوش آمدید۔ ایویں ہک ہک کر تے آ ونڄو۔ ٹائم ہے 9 دا، 9 پورے تھی ڳئے۔ تے چلو میں کہ 9 وڄے لائیو آ ویندی ہاں۔ ویلکم ہو ڳیا بھائی جان، ویلکم۔ کمنٹ کریسو ٻیٹھے نال نال۔ تہاݙا کوئی وی سوال ہووے تاں ول تساں سوال لکھو، انشاءاللہ جواب ملسی، جواب ݙیسوں۔ رفاقت خان، ویلکم بھائی جان۔ رفاقت بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ رفاقت بھائی، تساں کتھوں دے وے، ݙسیسو؟ کیڑھی جاہ کنے لائیو میری ݙیہدے ٻیٹھے وے، ݙسیسو لازم۔ شکر تے الحمدللہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے ناں شری کوٹ ادو توں غفار بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ غفار بھائی، ویلکم ہو ڳیا، خوش آمدید۔ لائیو کوں لائک کر چھوڑیسو بھائی جان۔ ہاں، لائک کر چھوڑیسو، محبتاں تہاݙیاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ وسیب لائف، میرے پیارے دوست ہن سئیں معین علی ماچھی صاحب، ساݙی لائیو تے آ ڳئن، بے حد شکریہ۔ ٻہوں اچھے انسان ہن اور ٻہوں اچھے یوٹیوبر وی ہن۔ سارے دوست انہاں دے چینل کوں ضرور سبسکرائب کریسو، لائک کریسو۔ اے وسیب لائف انہاں دے یوٹیوب چینل دا ناں ہے۔ ضرور انہاں نال محبتاں ونڈو، بالکل۔ تے تھینکس بھائی غفار۔ تابعدار، تابعدار غفار بھائی۔ غفار بھائی، تہاݙی فل خیر ہووے۔ تاں تہاکوں پتہ تساں وے ساݙے ناں شریک تاں ول اپݨا ناں کتنی پیارا ہوندے۔ الحمدللہ میکوں اپݨے ناں نال بے حد پیار ہے، تاں ناں شریک نال کتنی پیار ہوسی، تساں اندازہ لا سڳدو۔ تے اوندے بعد آہدے پئن وسیب لائف، کیا حال ہے جانی؟ الحمدللہ بالکل ٹھیک، اللہ پاک دے احسان، تساں ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے، سلامت رہو۔ تے محمد سلیم آہدے، کیسے ہو غفار بھائی؟ الحمدللہ بالکل ٹھیک غفار بھائی، بالکل ٹھیک، اللہ پاک دے احسان ہن۔ تساں ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ تہاݙی I D تے لکھیا ودے ایم سلیم، تے ویسے تساں میرے ناں شریک ہی وے۔ غفار بھائی تہاݙی خیر ہووے، بالکل ٹھیک ہوں بھیا، تساں ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے؟ نال تلو آ ڳئے سئیں شاہد اقبال، میݙی جان، جگر دا ٹوٹا، بھنا ہوا، ڳلیا ہوا، ڳلیا ہوا پھیپھڑا، شاہد اقبال۔ معین بھائی، انہاں کوں تساں ڄاݨدے ہوسو، اکثر میرے کٹھے ٹک ٹاک ویڈیوز وچ وی ہوندن پئے۔ انہاں دی دئیں دئیں ہووے، آہدے رات دا ستا وی کر، پوزے ݙتی پیو اڄ۔ معین بھائی، اپݨا شاہد اقبال بھائی، پوزا کتھاں ݙیندا؟ میں پوزے ݙیندا، اوئے اللہ دا بندہ۔ ویڈیو ݙٹھی کھڑن بھرا تیݙے۔ اے پرسوں، کل رات والی ویڈیو کیندی ہئی، تیݙی اپلوڈ کیتا میں، جیڑھا فنی شنی، اے پوزے ماری پیا میں۔ تساں ݙکھائے، ٹھیک ہے نا؟ حالی لائیو تے ٻہو، ٻٹ گپ لینے ہیں، اوندے بعد پچھے جیڑھے لائیو اینڈ کریسوں تو اپݨی ویڈیو ݙیکھیں۔ او جیڑھے شاہ صدر دین پوزے ماری پیا ہوئے۔ وسیب لائف آہدے، آواز وی ضرور نال کڈھو۔ تابعدار بھائی جان، تابعدار، آواز گھٹ آندی پئی ہے، کیویں حال ہے؟ تے وسیب لائف کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو، اچھا جی۔ تے اوندے نال یکے دوست دے نال لازم شیئر کرݨی چینل کوں۔ ساݙے پیارے دوست the channel ہے، تاں ٻہوں محنت کریندا پئے، ٻہوں اچھے اچھے ویڈیوز بݨیندے۔ تاں بے حد میں محبتاں ونڈیسو، ٹھا پھا کر ݙیو ایندے چینل تے۔ ایندے چینل تے جیڑھی گھنٹی دا بٹن کھڑے اوکوں چا تے اچھل سٹو۔ کتھاں ونڄ پووے؟ تونسے ونڄ پووے۔ شاہد خان، تونسے دی جیلے ڳالھ آندی ہے تے ولا او تہاݙی ڳالھ یاد آ ویندی ہے۔ تونسے دا جیلے ناں آندے، تہاݙی او مذاق یاد آ ویندی ہے۔ تونسے والے نہیں ونڄݨا۔ اچھا سئیں۔ شاہد آہدے ٻیا میں پوزے ݙینداں۔ ٻیا ہݨ تساں پوزے نہیں ݙیندے۔ روزانہ دے نویں پوزے ہوندن۔ یوٹیوب تہاکوں بچائی پئے۔ تساں جیڑھا پوزا ݙتا ہووے، او خضر عمر اڄ ویڈیو بݨی پیا ہا۔ ٹھیک ہے نا، اڄ میں انہاں دی ویڈیو ݙٹھی۔ او مولی جتھاں مطلب ہے ڳیا ودا ہوندے سی خرید تے۔ ولا نال والا بندہ اونکوں مونڈھا مریندے تے مولی شروع تھی ویندے، دعا کوں چھوڑ ݙیندے۔ ٹھیک ہے نا؟ وسیب لائف آہدے پئے، شاہد بھائی، تساں تھوڑے پوزے ݙیندے، تساں تھوڑے پوزے ݙے چھوڑو۔ ہاں، بالکل۔ معین بھائی آہدے پئن، شاہد بھائی، تساں تھوڑے پوزے ݙے چھوڑو۔ تساں ہی ݙیو۔ تساں اگر ݙے سڳدو تے ݙیو۔ اوویں ݙتی پئے ہن پوزے، پوزے لے وے تساں۔ شاہد اقبال آہدا پئے، اساں ویندے پئے۔ پی پی، تیݙی خیر ہووے۔ شاہد اقبال، پی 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 میں کرݨا پئے جیویں ٹرک چھکی ودا ہووے۔ شاہد اقبال ݙے حال، کل کوں کتنے وڄے ویندا پئیں؟ میر عطاء اللہ صاحب دی برسی، سوری، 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 سوری بھائی جان، برتھ ڈے جو ہے۔ اوئے ہوئے۔ شاہد میر کوں نہ ݙسیں، بس نکھتا ڳئے منہ داڑو۔ اچھا سئیں، وسیب لائف، وسیب لائف دل بھیجی پئے سئیں، محبتاں، کمال محبتاں، معین بھائی۔ اچھا سئیں۔ چلو وسیب لائف آہدا پئے تساں لے ول ہے، تونسے آلے ول حال خراب کر ݙیسن۔ جی جی بالکل، تونسے آلے واقعی حال خراب کر ݙیسن۔ صحیح ڳالھ ہے۔ تونسے آلے میݙے سبسکرائبر ہن، دوست ہن، لیکن اساں اڳوں شاہد اقبال کوں ݙیسوں۔ شاہد اقبال کیویں؟ شاہد اقبال۔ معین بھائی ݙیو حال، ٹھیک ہو، فٹ ہو، کتھاں گم ہو اڄ کل؟ تے دکان شکان چنڳی ویندی پئی ہے نا؟ ظاہر کینوے اڄ کل لڳدے وݙے مصروف ویندے پئے وے۔ اڄ سئیں شاہد اقبال پتہ نہیں ساݙی خوش قسمتی ہے سئیں ساݙی لائیو تے آ ڳئے۔ اڄ پتہ پیکج کیویں لائس۔ بھاویں وائی فائی گھدی ٻیٹھے کوئی کنے۔ مرے نہ تے پوزے معین کیویں؟ ݙسیں ولا ہیں۔ معین، شاہد پوزے مریندے یا کائنا؟ Welcome, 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 سارے دوستاں welcome. کیا ہے، ٹیپنگ کرو ٻیٹھے، لکھو ٻیٹھے بھائی جان۔ بھائی جان، تہاکوں جواب ملسی انشاءاللہ۔ ویڈیو اپلوڈ تے یار تھوڑی دیر تھی ڳئی ہے، ٹھیک ہے نا؟ چلو میں کہ چلو لائیو تے آ ونڄے۔ تھوڑی تھوڑا بہت گپ شپ لا گھندے ہیں۔ کیویں معین؟ میں کہ ݙینہوار تے نہ ول چکے۔ اور سݨاؤ حال؟ بالکل ٹھیک معین بھائی، اللہ پاک دے احسان ہن، فیر توں چس چیندے پیوں۔ ولیج ولاگر، ولیج ولاگر بھائی جان، ویلکم ہو گیا جناب، کیا حال ہے؟ اللہ پاک دے احسان، بالکل ٹھیک بھائی جان، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ولیج ولاگر بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تہاݙیاں ویڈیوز ٻہوں اچھیاں ہوندیاں ہن ماشاءاللہ، میں تہاݙے چینل دا وزٹ کیتا ہم تے ویڈیو ݙیکھ وینداں، لیکن بعض اوقات او ہک ٻئی ڳالھ ہے، کمنٹ بندہ نہیں کر سڳدا۔ تاں ایں وجہ کنے۔ ٻیا تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سب ٹھیک ہے؟ ویلکم ہو گیا، welcome village vlogger بھائی جان۔ معین بھائی کتھاں گم تھی ڳئے وے؟ آپ کی دعا ہے بھائی جان، ٹھیک ہوں۔ خوشحال رہو بھائی جان، ولیج ولاگر بھائی جان، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ تے تساں کیڑھی جا کنے میݙی لائیو ݙیہدے ٻیٹھے ہوئے، محبتاں تہاݙے نال ݙس ݙیسو۔ کتھوں کنے لائیو ݙیہدے ٻیٹھے وے؟ تہاݙا علاقہ کیڑھا ہے؟ میں تے ڈیرہ غازی خان دا ہاں، تے تساں کیڑھے ضلع چوں ݙیہدے ٻیٹھے وے لائیو ساݙی؟ Welcome, welcome. سارے دوستیں دا welcome. جیڑھے وی دوست ݙیہدے ٻیٹھن۔ کمنٹ کریسو میݙے کمنٹ۔ لائیو کوں لائک he کر چھوڑیسو، لائک، لائیو کوں۔ تے نال ایویں انوٹھے دا بٹن کھڑے، ایویں، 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 ایویں کیتی کھڑے۔ ہوں کوں ایویں ہتھ مار چھوڑیسو۔ میݙے نے کوئی سوال وی پچھو تاں میں انشاءاللہ جواب ݙیساں، کوئی سوال ہووے۔ ٹھیک ہے نا؟ اچھا، اچھا، میں جان ݙیکھݨ انشاءاللہ۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ہݨ پہچاݨ گھدے۔ وچ ہک دفعہ رابطہ تھیا، وہی لائیو تے۔ تے اچھا بھائی جان، ولیج ولاگر بھائی، اگر تساں میݙی لائیو ہݨ وی ݙیہدے ٻیٹھے وے، چلے کائنی ڳئے تاں ول ہک مشورہ ݙیسو، ٹھیک ہے نا؟ مشورہ ݙیو ول اڳلی ڳالھ میں کراں۔ Welcome, welcome سارے دوستاں، حکم کریں جانی حکم۔ بھائی جان، مشورہ اے ہے جو الحمدللہ چینل میݙا مونیٹائز ہے، ٹھیک ہے نا؟ تے ویڈیوز وی میݙے کنے بے حد کھڑن اپݨے چینل تے اپلوڈ کرݨ خاطر، ٹھیک ہے نا؟ تے آلس کجھ تھی ویندی ہے، لیکن روزانہ دی مطلب اے شام دا اپلوڈ کرینداں 8 وڄے ویڈیو۔ تے ول میں اے چاہنداں جو ہک سویرے ویڈیو اپلوڈ کراں تے ٻی شام دا، کیویں ٹھیک رہ ویسی یا کائنا؟ ݙسائے۔ کیونکہ چینل تے مونیٹائز ہے، ہݨ جتنی مطلب ہے زیادہ اپلوڈنگ کریساں، زیادہ ویوز ہوسن، اتنی زیادہ پیسے ملسن۔ تاں میݙا ایہو ارادہ تھیا ودے بھئی بس ویڈیو اپلوڈ کیتی آواں، ٹھیک ہے نا، ہک سویرے ہک شام دا۔ ویوز آون نہ آون، نو ٹینشن۔ میں اپݨی وسوں کوشش تے کراں، میں اپݨی وسوں محنت تے کراں، ٹھیک ہے نا؟ ݙسا ہے؟ اے ٹھیک ہے مشورہ یا کائنا؟ مشورہ ݙیو۔ ہک ݙینہہ ݙو ویڈیوز کیا میں اپلوڈ کراں یا نہ کراں؟ اچھا سئیں، عمر حیات آہدے پن، جناب السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ عمر حیات بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ وسیب لائف آہدے پن، غفار بھائی ذرا کال آ ڳئی ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ، کوئی مسئلہ کائنی، تساں کال سݨو، کنا کال سݨا وے، گم تھی ڳیا وے، لڳدا ایویں کال سݨا ہے وہ سو۔ جی ہاں، آپ کے پاس ویڈیو ہیں تو کوئی مسئلہ نہیں، کر دیں۔ جی جی، ویڈیوز میرے کنے بھرپور کھڑے ہن۔ روزانہ دی جو ویڈیو اپلوڈ کراں میں، کم از کم 15 ݙینہہ میرے ویڈیوز نہ مکسن، 15 ݙینہہ کنے اتے۔ ولا تہاکوں پتہ ہے، یوٹیوبر ہیسے تے ول صاف ظاہر ہے ویڈیوز ٻیاں وی بھرپور مل ویندن، چنڳے چنڳے سین۔ ولا الحمدللہ تعلق بے حد ہے تے ول کہیں ویلے گلوکار نال ٻہہ ڳیا، کہیں ویلے شاعر نال، کہیں ویلے دوست احبابیں نال۔ جی ہاں، کنٹینٹ تے بے حد ٻہوں ہن میرے۔ جی ہاں۔ تساں اپݨا نمبر سینڈ کر کھڑو، ٹھیک ہے نا؟ جکھڑ امام شاہ آلے بھائی جان، تہاݙا نام میکوں وت بھل ڳئے، تے اوندے بعد ناں ݙسیسو۔ تے اپݨا واٹس ایپ نمبر سینڈ، واٹس ایپ یا کال نمبر سینڈ کر کھڑائے۔ جیلے میں جکھڑ امام شاہ ہوساں، تے انشاءاللہ بھرا نال رابطہ کریساں، بٹ گپ لیسوں۔ ٹھیک ہے نا؟ لڳیا کائنی، کم از کم 3-4 مہینے تھی ڳئے، چکر لڳا کائنی دریائے سندھ تے جکھڑ امام شاہ۔ عمر حیات آہدا پئے، بالکل ٹھیک جناب، اپݨا نمبر۔ جی جی، عمر حیات بھائی، میرا نمبر لکھ گھنو۔ میں کال نمبر اور واٹس ایپ نمبر میرا ہکو ہی ہے۔ نمبر لکھ گھنو، میں ݙسیندا پیاں۔ کاپی پنسل چاؤ یا ٻئے موبائل تے لکھو، تہاݙی مرضی۔ نمبر ݙسیندا پیاں۔ آپ کی آواز کم ہے۔ اچھا، ہݨ آواز صحیح ہے؟ ݙسیسو بھائی جان، جو تلو شاید ہتھ رکھی ٻیٹھا میں مائیک والے پاسوں۔ ولیج ولاگر آہدا پئے، میرے پاس شادی کی ویڈیو بہت ہیں، میں ویڈیو کا کام کرتا ہوں شادی پہ۔ جی جی، ماشاءاللہ ماشاءاللہ، بہترین بھائی جان۔ اچھا یار، میرے کنے وی ویڈیوز ہن، ٹھیک ہے نا؟ میرے بھݨیجے دی شادی تھئی ہے تے اوندی ایڈیٹنگ کرواوݨی ہے، ٹھیک ہے نا؟ کیا مطلب ہے، چوکھے پیسے گھنسو یا کشا؟ ایویں تے نہیں بݨویندا، تے ویسے رعایت وی نہیں سے کرویندے۔ تے چوکھے پیسے مطلب ہے، اگر تہاݙے کنے کرواواں چوکھے پیسے لڳسن، ٻنہیں کنے ݙسائے۔ او جیڑھا بندہ ویڈیو بݨایا ہس، تے او ایڈیٹنگ بالکل صحیح نہیں سی کیتا، خراب کیتے، ٻہوں خراب، خراب ترین کیتے سی۔ تاں ول میں کہ خود جا تے ایڈٹ کراں چا۔ تے میں ݙیہداں اگر میرے کولوں ایڈٹ تھی ویسی، فل ایچ ڈی نہ ہووے، تاں ول میں کر گھنساں، جا تے ول تہاکوں ݙسیساں۔ ولیج ولاگر آہدے پئن، سوچ رہا ہوں ویڈیو اپنے چینل پر کر دوں، دل کر رہا ہے۔ جی جی یار، اپݨے چینل تے اپلوڈ کر ݙیو بھائی جان۔ اپݨے کتنے ہیل بھرپور ویڈیوز ہوسن، مختلف شادی تے مختلف پروگرام وغیرہ ہوندن، ٹھیک ہے نا؟ تے اچھے اچھے پروگرام ہوندن۔ تساں یکیاں ویڈیوز اپݨے چینل تے ہی اپلوڈ کر ݙیو، ٹھیک ہے؟ عمر حیات آہدے پئن، اب ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے بھائی جان، اگر آواز صحیح آندی پئی ہے تاں ول لکھو عمر حیات بھائی نمبر 0310 6121407، 407 آخر اچ۔ ولا ہک دفعہ ݙس ݙیواں، 0310 6121407، یعنی کہ 407۔ 407 آخر اچ ہے۔ ولیج ولاگر آہدے پئن سئیں، آپ کا چکر لگے تو ویڈیو لے کے آنا، دیکھیں گے۔ چلو ٹھیک ہے بھیا، ٹھیک ہے، انشاءاللہ جیلے چکر لڳسی تے ول میں انشاءاللہ ویڈیوز چاتی ہوساں۔ اچھا، اے ݙسیسو ولیج ولاگر بھائی جان، ناں اپݨا ݙس کھڑو، ناں بھل ویندے۔ تے اچھا، او پہلے زمانے والے وچ، مطلب پہلے زمانہ تے وی سی آر ہوندا ہا۔ وی سی آر والی ویڈیوز کیا او مطلب کارٹ اچ کنورٹ تھی ویسی یا کائنا؟ ݙسائے۔ میݙے بھائی دی شادی تھی، کم از کم سویر دا تھی، 10، 12 سال۔ تاں اوں ویلے میں ٻہوں چھوٹا ہم، تاں ول او وی سی آر تے ویڈیوز بݨایا نے۔ تاں میں کیوں نہ اونکوں کنورٹ کروں کارٹ دے وچ، کارٹ تے پچھے بندہ موبائل اچ ہی پاتی ودا رہندے یا کشا ہے، ٹھیک ہے نا؟ تاں اے مشورہ ݙیسو، کیا وی سی آر والی ویڈیوز ایندی کارٹ اچ کنورٹ تھی ویسی؟ سارے دوستوں میں ویلکم ہو گیا، ویلکم۔ اچھا، اچھا، ولیج ولاگر آہدے پئن ہو جائے گی، صحیح ہے، گڈ ہو گیا۔ محبتاں۔ عمر حیات آہدے پئن، میں منڈی بہاؤالدین سے ہوں۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ منڈی بہاؤالدین کنے میݙی لائیو ݙیہدے ٻیٹھے وے، کنا انج ویلے غیر ملک ٻیٹھے وے، دبئی ٻیٹھے وے؟ ݙسائے۔ ماشاءاللہ بھائی جان، ماشاءاللہ۔ محبتاں ہن تہاݙیاں۔ ساݙے چینل تے تساں ماشاءاللہ ویڈیوز وی ݙٹھی پئے ہوندو تے کمنٹ وی کیتی پئے ہوندو۔ کمنٹ کر چھوڑیا کرو یار، ہک حوصلہ افزائی تھی ویندی ہے، ٹھیک ہے نا؟ لائک he کر چھوڑیا کرو، حوصلہ افزائی تھیندی ہے۔ مزید اچھیاں اچھیاں ویڈیوز بݨاوݨ خاطر دل آہدے، ٹھیک ہے نا؟ کوئی وی، کوئی دوست دا سوال ہووے تاں ول ضرور پچھ سڳدو، تاں میں انشاءاللہ ضرور جواب ݙیساں۔ لائیو کوں لائک کر چھوڑیسو یار، لائیو کوں لائک، تھوڑی جئی حوصلہ افزائی تھی ویسی۔ لائیو کوں لائک کر چھوڑیسو لازم۔ عمر حیات بھائی، تساں کت دا کم کریندو؟ کیڑھی چیز دا کم کریندو؟ پچھلی لائیو تے ݙسیا ہووے تساں بھئی میں دبئی ہوناں، پتہ کتھاں ݙسی پیا ہووے نا۔ آپ کا نمبر ٹھیک چیک کرو۔ میرے فون نمبر یار، چلو ولا ہک دفعہ ݙیکھ گھنو، لکھ گھنو تساں۔ 0310 6121407، 407، ٹھیک ہے نا؟ 03106121407، ٹھیک ہے۔ 03، منڈھوں کنے ݙسینداں پیا ولا ہک دفعہ، چلو۔ 03106121407، ٹھیک ہے نا؟ 407۔ اے میݙا کال نمبر وی ہے تے میݙا واٹس ایپ نمبر وی ہے۔ اچھا سئیں، ولیج ولاگر آہدے پئن، اگر آپ کے پاس اوریجنل کیمرہ ریکارڈز ہے تو لے کے آنا۔ اوریجنل بھائی جان، اوریجنل تے کائنی، ویڈیو شاید ایڈٹ تھئی ہوئی ہوسی، ٹھیک ہے نا؟ ویڈیو ایڈٹ تھئی ہوئی ہوسی وی سی آر والی۔ باقی اوندے بعد اے وی جیڑھی ایڈیٹنگ کرݨی ہے نا، او میں اوریجنل گھدی کھڑاں، ٹھیک ہے نا؟ او اوریجنل گھنے آں، او جیڑھا بندہ ویڈیو والے کنے، ویڈیو والا بݨایا ہس، تے اوریجنل ویڈیو گھنے آں، تے ہونکوں ایڈٹ کرݨے، ٹھیک ہے نا؟ کمال محبتاں، لائیو کوں لائک کر چھوڑیسو، لائک، لائک۔ نال بٹن کھڑے انوٹھے دا، ایویں ٹھوک چھوڑیسو۔ 24، 25 منٹ لائیو تھی ڳئے۔ تے 5 منٹ تک میں لائیو کوں اینڈ کر چھوڑیساں بالکل۔ کمال محبتاں، سارے دوست اپݨا قیمتی ٹائم ݙتی ٻیٹھے وے۔ کوئی سوال ہوئے اپݨا ضرور پچھ سڳدو میݙے کنے۔ تے ٻیا ٹھیک ہو، فٹ ہو، طبیعت، صحت، نیت وی ٹھیک ہوسی، امید کرینداں۔ کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ، کمنٹ۔ کون سے کیمرے کی ریکارڈنگ ہے؟ کیمرہ بھائی جان، پہلے زمانے وچ تہاکوں پتہ ہے، او جیڑھے لمبے ہوندن موٹے، DSLR نہیں ہوندے، ٻئے جیڑھے بھریندے نا VCR والی ویڈیوز، لمبے موٹے جی، تے او ہے 4K ہوندے، پتہ کیڑھا ہوندے، او کیمرہ۔ ہݨ وی اوہا، تے بھائی میݙے دی شادی 10، 12 سال تھئن، او وی اوہا، اوں ویلے وی۔ وسیب لائف آہدے بیک، وت آ ڳئی۔ معین ݙیکھ گھن وت نکل ویندی، کیویں ݙسیندا ہی نہیں میں معین خان۔ وسیب لائف ݙسیا کر جیلے ڳیا کر۔ آپ کا نمبر نہیں ٹھیک۔ یار نمبر ٹھیک ہے بھائی جان، نمبر ٹھیک ہے۔ تساں نمبر میݙے بھیج کھڑو، کھڑو، اچھا کمنٹ وچ میں لکھدا پیاں۔ ٹھیک ہے۔ ولا ݙیکھ گھنے، اوکے۔ اوکے بھائی جان۔ بھانجے کی شادی۔ اچھا، ولیج ولاگر بھائی، جے بھݨیجے دی شادی تے مطلب اے 4K camera ہوندا نہیں، DSLR کنے وݙا جیڑھا موٹا جی، اوندا نام میکوں نہیں آندا پیا، بھلیا کھڑے۔ تے او کیمرہ ہا۔ وسیب لائف آہدے وین، ݙیو حال۔ ٹھیک، الحمدللہ، تساں ݙیو حال، معین بھائی، طبیعت سے ٹھیک ہے؟ وسیب لائف آہدے پئن یار، تیکوں آکھے کال آ ڳئی ہے۔ اچھا، کال آ ڳئی ہے؟ وت کال آ ڳئی تیری۔ چلو یار، اینجھیاں کالاں ساݙو وی آون کوئی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیرے کال میں مریناں۔ کمنٹ نہیں تھیندا پیا بھائی جان، کمنٹ، کمنٹس، کمنٹس، کمنٹس۔ Phone number لکھ گھنو تے اوندے بعد یار کمنٹ نہیں تھیندا، کمنٹ نہیں تھیندا پیا بالکل۔ تساں نمبر لکھ گھنو نا، تساں لکھ تے بھیجو، ولا میں تہاکوں ݙسینداں۔ ارشاد مریدانی آہدے پئن، ماشاءاللہ۔ سئیں شکریہ، کمال محبتاں ارشاد مریدانی صاحب، اللہ پاک تہاکوں خوش رکھے، بے حد محبت۔ اور ویلکم ہو ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق دی لائیو تے۔ تے عمر حیات آہدے پئن، نمبر پھر بولو۔ یار عمر حیات بھائی، میں ولا چلو ہک دفعہ آہدا پیاں، لکھ گھنو تساں، توجہ کربو۔ ہک ہک ݙساں یا کیویں؟ اچھا سئیں، چلو لکھ ڳئے نمبر یار، 0310 6121407، 60 نہ لکھیں، 7 لکھیں، 7، 407 آخر اچ۔ 0310 6121407۔ اوکے۔ ارشاد مریدانی دی I D توں آ پئے، میں سرفراز ہوں سوتر۔ اچھا اچھا، ماشاءاللہ سوتر، ماشاءاللہ، ویلکم ہو ڳیا۔ سلامت رہو، خوش رہو۔ اچھا، گڈ ہو ڳیا۔ ݙیسیں حال سوتر، فٹ ہیں، خوش ہیں؟ نویں تازی ݙیسیں حال۔ محمد جاوید ہائی ٹو ہو ڳیا، ویلکم ہو ڳیا۔ تے ویلکم ہو ڳیا، بے حد شکریہ ساݙی لائیو تے تشریف گھن آئے محمد جاوید بھائی۔ تے عمر حیات آہدے پئن آواز کم ہے۔ اڄاں وی آواز کم ہے وے ماما؟ ٻنہیں کوں سݨائی تے صحیح ݙسدی پئی ہے، تہاکوں نہیں ݙیندی پئی، حیرانگی ہے۔ تے کمنٹ کرو ٻیٹھے، کمنٹ کرو ٻیٹھے، تہاکوں میں جواب ݙیندا ٻیٹھاں۔ دعا سوتر کمال مہربانی، تہاݙی خیر ہووے، خوش رہو۔ سوتر سرفراز خان، سرفراز خان تیݙی خیر ہووے۔ ݙیسیں حال نواں تازہ، کیویں گزردی پئی زندگی؟ تیݙی خیر ہووے، خیر ہووے، خیر۔ یار اڄ لائیو تھوڑا، لائیو تھئی ویندی ادھ گھنٹے کنے اتے۔ چلو 35 یا 40 منٹ تے اینڈ کر گھنسوں۔ تے اوندے بعد اڄ ویڈیو یار ایڈٹ کریندے کریندے ٹائم تھوڑا اتے تھی ڳئے۔ 8 وڄے ویڈیو اپلوڈ کرݨی ہئی تے 8 وڄے تک نہیں تھی۔ میں کہ بعد اچ جے توݨی اپلوڈ تھی او تک مارکا پاکستانی سم ڳیا ہوسن۔ لہذا چلو لائیو تے آ ویندے ہیں، گپ شپ لیندے ہیں۔ اڄ لائیو تے آ ڳیا تے کل کوں انشاءاللہ 6 یا 7 وڄے ویڈیو اپلوڈ کر ݙیندا رہساں۔ کل کوں ٹائم ٹیبل چینج کریندوں، کیونکہ 7 وڄے نال ہر بندہ ایزی تھی ویندے۔ تاں ولا ویڈیو شیڈیو چیندا موبائل ہے، ٹھیک ہے نا؟ اڄ کل او دور کائنی جو کچہریاں اچ محفلیں اچ ٻہندے ہن، ݙکھ سکھ دا حال ونڈیندے ہن، کائنا۔ ہݨ جو ہی اپݨے کم توں ولسی، پہلے پہلے موبائل چیسی، ٹھیک ہے نا؟ متاں کوئی دے میسج آیا کھڑا ہے نا۔ تے وسیب لائف آہدے پئن۔ یار کوئی ہک گانا سݨاؤ۔ یار میری اڄ طبیعت بالکل خراب ہے، ٹھیک ہے نا، گلا خراب ہے۔ تساں تہاݙی آواز آندی پئی ہوسی۔ جے ایں وجہ کنے ناراض نہیں تھیوݨا، کہیں ٻئے ویلے سݨویسوں ٻئی لائیو تے انشاءاللہ ضرور۔ وسیب لائف تیݙی خیر ہووے۔ تے ارشاد مریدانی، سرفراز خان آہدا پئے نواں تازہ چپ ہے، تساں ݙیوا، تساں سݨاؤ۔ بالکل ٹھیک ہوں، فٹ ہوں، نواں تازہ چپ ہے، تلو جیڑھا بندہ آ ڳئے، عجب نظارے، ساݙا پیارا دوست ہے۔ تے آہدا پئے چاچا میں ہݨ آیا۔ چاچا ویلکم ہو ڳیا۔ اے گودا اڄ ساݙے نال آ عجب نظارے، یعنی کہ احمد جاوید احمدانی صاحب، ساݙے کجھ دوست احباب آئے ودے ہن ڄام پور دے۔ تے اڄ بڈگا پیلس ہے، رونق لڳی ہے زور دی۔ احمد جاوید صاحب ہک سنگر وی ہن، ہک اچھے شاعر وی ہن، تے انہیں کنے ݙوہڑے شوہڑے وی سݨے سے اور گلوکاری سݨی سے، چس آ ڳئی ہے۔ اور مزید سنگر غلام رسول صابری صاحب کوں سݨے سے، اور اوندے بعد ڄام پور دی جانی پہچانی ہستی ہاشم ساغر موہاݨہ صاحب کوں وی سݨے سے۔ تاں بے حد چس آ ڳئی ہے۔ کیویں احمد جاوید؟ الا تے ٻیٹھا چاچا، الا تے ٻیٹھا چاچا، او عجب نظارے۔ ٹک ٹاک تے ویڈیو اپلوڈ کیتی کائنا، کیویں حال ہے؟ عجب نظارے۔ ہیلو عجب نظارے بھائی جان۔ یار میکوں ہک ڳالھ ݙسا۔ اباسی تے اباسی آندی پئی میکوں، ایں کیوں ہوسی؟ ݙس، ایں نہ آکھیں ٻیلی تیکوں نندر آئی ٻیٹھی ہے۔ ٹھیک ہے نا؟ ایں نہ آکھیں۔ کیا وجہ ہوسی ݙس؟ جگارا وی کائنی میکوں، متاں جگارے دے پوزے ݙیویں۔ یار واقعی ہک یادگار محفل ہے۔ جی جی بالکل، ٻہوں اچھی محفل ہے اڄ آلی، تے ہک یادگار محفل ہے، تے ٻئی ڳالھ کائنی۔ جی فیس بک تے پوسٹ ݙٹھے وے یا کائنا میݙے آلی، ݙسائیں بھلا۔ کوئی یاد کیتی پیا ہوسی۔ اے ڳالھ وی تیݙی صحیح ہے، یاد یارا، میں روٹی تھوڑی کھاندا ٻیٹھاں یا کشا پیندا تھوڑی ٻیٹھاں۔ او ایں تے آہدن بھئی کشا روٹی کھاندا ٻیٹھا ہوئے یا پاݨی پیندا ٻیٹھا ہوئے، ڈھہہ پوے گھراں یا مطلب اے پاݨی والا گلاس۔ اونکوں تے آہدن ٻیلی او ڈھہے، کوئی یاد کیتی پیا ہوسی۔ وسیب لائیو آہدا پئے احمد یار، غفار کوں آکھ ساݙی ویڈیو وی سیٹ کر۔ تابعدار معین علی ماچھی صاحب، تابعدار۔ تے اوندے بعد کل نہ پرسوں والی رات باقر کھوسہ صاحب نال ڳالھ ڈن تھی ڳئی۔ تے انشاءاللہ شام دا یا ݙینہہ دا مطلب پروگرام بݨیسوں، اتھاں ویڈیوز وغیرہ وی بݨیسوں۔ تے اوندے بعد چس ہوسی۔ سنگر غلام رسول صابری صاحب وی ہوسن پئے۔ ٹھیک ہے نا؟ ہاں، تہاݙی خیر ہووے، وسدے رہو۔ عمر حیات آہدا پئے، آپ کے نمبر کے ہندسے 12 ہیں، آواز کم ہے۔ یار عجب نظارے حاجی، احمد جاوید بھائی، یار میرا زونگ والا نمبر کمنٹ لکھ پٹ۔ ٹھیک ہے نا، تیری مہربانی ہوسی۔ میں اہل کیندے ویلے دا ݙسیندا ٻیٹھاں عمر حیات بھائی کوں، لیکن صحیح نہیں لکھدے ٻیٹھے، غلط لکھدے ٻیٹھن۔ تے تساں کمنٹ اچ لکھ تے بھیج ݙیو۔ معین بھائی یا احمد جاوید بھائی، تساں لازم زونگ والا 10 61 21 407 والا۔ یا تے ساݙی گݙا ولا ݙیو۔ اچھا، او بھی ویڈیو دا پئیں، چلو ایڈیٹنگ والا، یا تے ساݙی گݙا ولا ݙیو۔ تساں ماما کھاد جو لݙ ڳئے ہوئے، کھاد آن ݙیسو تے گݙا چھکویسو۔ تے عجب نظارے آہدا پئے، جیا پوسٹ تے کمنٹس وی کر ݙتن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کر ݙتے وے۔ تے میں یار ویڈیو اپلوڈ کر تے، ٹک ٹاک تے ویڈیو اپلوڈ کر تے ولا ڈیٹا بند کر سٹیم ادھ گھنٹہ، ٹھیک ہے نا؟ تے ولا ادھ گھنٹے دے بعد ولا میں کہ چلو اڄ لائیو آ ویندوں، ویڈیو اپلوڈ نہیں کر سڳیا نا، ولا میں کہ لائیو آ ویندوں، چلو دوستاں نال گپ شپ وی لڳ ویسی، تاں دل وی خوش تھی ویسی۔ اݙو پوسٹ وی کر ݙتے فیس بک تے۔ اے ݙیکھو، اپݨی جاہ تے ٻیٹھوں۔ چنڳے بھلے دوست یار لائیو کوں ݙیہدے ٻیٹھن تے لائیو کوں لائک کر چھوڑیسو یار، محبتاں ہوسن۔ لائیو کوں لائک لازم کریسو، محبتاں۔ وسیب لائیو آہدا پئے، کھاد چوری تھی ڳئی ہے۔ کھاد چوری تھی ڳئی ہے تے ویڈیو چوری تھی ڳئی ہے۔ ٹھیک ہے نا، ویڈیو چوری تھی ڳئی ہے۔ ماما، تیری خیر ہووے۔ یار نمبر لکھ پٹ یار۔ وسیب لائیو، میرا زونگ والا نمبر لکھ تے بھیج ݙے، میں ݙسیندا ٻیٹھاں عمر حیات کوں، لیکن او شاید غلط لکھدے ٻیٹھن، صحیح سمجھ نہیں آیا۔ تے زونگ والا نمبر جیڑھا واٹس ایپ والا ہݨ رابطہ تھئے، ایہو کاپی کر تے اتھیں پیسٹ کر ݙے، ٹھیک ہے۔ عمر حیات بھائی ݙسیندے ہیں، نمبر ݙسیندے ہیں، بس ہک منٹ جم ونڄو تے نمبر ݙسیندے ہیں عمر حیات بھائی، تہاݙی خیر ہووے۔ Welcome, welcome, سارے دوست نا welcome, بے حد شکریہ، thank you, thank you, آپ نے اپنا قیمتی ٹائم دیا، بہت شکریہ۔ میں تیݙیاں ویڈیو چوری کریساں۔ اچھا، گݙا چوری تھی ڳئے تے ولا ہݨ میرے ویڈیو کیوں چوری کریسیں؟ ہیں بھائی جان، میری ویڈیو دا کیا قصور ہے؟ پرسوں والی ایندے نال باقر کھوسے نال ڳالھ ڈن تھئی ہے، ٹھیک ہے نا؟ ڈن کیا، میں مطلب اڄ شام کوں یا سویرے اونکوں ݙسݨے، ٹھیک ہے نا؟ پرسوں والی۔ کل کوں دوست دی برتھ ڈے ہے۔ موہن اگر ارادہ ہووے تاں ݙس، ڄلسوں ݙینہہ دو۔ دیرے تے چکر وینا شام دے 8 وڄے، مطلب دوست دی برتھ ڈے ہے۔ ٹھیک ہے نا؟ جی ہاں، میری گݙا لکھ روپے دی ہے۔ اچھا، لکھ روپے دی ہے تیری گݙا۔ پچھے بھائی جان، تیری ویڈیو انشاءاللہ ایڈٹ کر تے بھیج ݙیساں تیرو وسیب لائیو۔ معین بھائی، سجاد حسین، میرے پیارے بڑے بھائی جان وی آ ڳئے لائیو تے، پیریں تے ہتھ دسیں اور ست بسم اللہ، ویلکم، خوش آمدید۔ اڄ ویڈیو اپلوڈ نہیں سے کر سڳی تاں ول میں کہ تھوڑی جی لائیو چلا گھنوں، گپ شپ لا گھنوں۔ وسیب لائیو آہدے پئن، اچھا کوشش کریسو اتھاں آوݨے۔ ڈی جی خان بھائی جان پل ڈاٹ تے۔ عجب نظارے آہدے پئن۔ معین یار، اے بندہ میݙے خیال ساݙی گݙا والی ویڈیو ڈیلیٹ کر ڳئے۔ نہ نہ، کائنا یار، کائنا، ویڈیو کھڑی ہے تھی تہاݙی گݙا والی۔ جی ہاں۔ تے فنی زور دی ویڈیو بݨی پئی ہے، لیکن حالی تک ایڈٹ کائنی تھئی، کیونکہ ٻیاں ویڈیوز ہݨ کل، کل نہ پرسوں فون ماری پیا سنگر خان پور وچوں دوست، تے او آکھے یار ٻنہیں کوں مشہور کیتی پئیں، ٻنہیں کوں فیمس کیتی پئیں، ٻنہیں کوں سپورٹ کیتی پئیں، ساکوں وی سپورٹ کر، ساݙی وی ویڈیو بݨا، ٹک ٹاک تے ݙے، یوٹیوب تے ݙے۔ چلو میں کہ میݙا کم ہے لوگاں کوں سپورٹ کرݨ، اڳوں تے کرݨ، ٹھیک ہے نا؟ وائرل تھیوو یا نہ تھیوو، ہݨ اللہ پاک دے ہتھ وس ہے، میں کوشش کر سڳداں۔ ول میں انہاں دی اے ویڈیو بݨا آیاں تے اڄ سویرے نال ہک ویڈیو اپلوڈ کیتا ہم۔ چنڳے بھلے بندے ݙٹھی پئن، 15,000 تک ݙٹھی پئن، 15 کنوں اتے۔ تے وسیب لائیو والے لڳدا ہے ویڈیو ڈیلیٹ کر ڳئے۔ نہ نہ، کائنا کائنا، ویڈیو کھڑن تیاں یار، میݙے نے کھڑن تیاں۔ جی ہاں۔ ایویں ݙو ترے ݙینہہ تک انشاءاللہ ویڈیو ایڈٹ تھی ویسی، تہاݙے سینڈ کریساں۔ سر کیا کھایا ہے یار؟ عمر حیات بھائی، عمر حیات بھائی، تہاکوں پہلے ݙسے میں، فون نمبر پہلے کتنی دفعہ ݙسے میں۔ اعجاز احمد، راجہ پاکستانی کا سلام قبول ہو بھیا۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائی جان، راجہ پاکستانی فرام سعودی عرب توں۔ راجہ پاکستانی، راجہ سندیلا، ویلکم ہو گیا بھائی جان، خوش آمدید۔ کریساں، جیرھے دوستاں دا جیرھا وی سوال ہووے تاں لازم کر گھنو، بھلا میں جواب ݙیواں۔ بے حد شکریہ میرے پیارے بھائی جان، میرے پیارے بڑے بھائی جان، حاجی سجاد حسین کنوں صاحب وی لائیو ݙیہدے ٻیٹھن۔ محبتاں، تہاݙی جگہ ساݙے دل اچ ہے تے اللہ پاک تہاکوں خوش رکھے، خوشحال رہو۔ کمنٹ کریسو ٻیٹھے تے لائیو کوں لائک کر ݙیسو یار سارے دوست۔ چنڳے بھلے دوست ݙیہدے ٻیٹھن ایں ویلے وی لائیو کوں۔ تے 5 منٹ تک میں لائیو کوں اینڈ کریساں۔ کوئی سوال ہووے تاں سوال پچھ سڳدو، نو ٹینشن۔ باقی 3.5 منٹ رہندے پن، اوندے بعد لائیو کوں کریسوں اینڈ، کیونکہ ایݙے موبائل دی وی بیٹری لو تھی ویندی ہے، تاں لائیو وی لمبی زیادہ تھیندی پئی ہے، تاں ایں وجہ کنے لائیو کوں اینڈ کریندے ہیں۔ بس 3 منٹ باقی ہن۔ راجہ پاکستانی، راجہ پاکستانی ݙے حال، ٹھیک ہے، فٹ ہے۔ جتنے وی دوست بھرا لائیو کوں ݙیہدے ٻیٹھن، بے حد شکریہ۔ قیمتی ٹائم ݙیوݨ دا بے حد شکریہ، نوازش۔ سلامت رہو، خوشحال رہو، خوش تے ولا خوشحال رہو۔ 2 منٹ باقی بچے پن، 2 منٹ دے بعد لائیو کوں کریندے ہیں اینڈ۔ عجب نظارہ، کمنٹ کیوں بند کر ڳئی؟ وسیب لائیو توں ہی چپ کر ڳئی۔ میکوں پتہ لڳ ڳئے کیڑھی وجہ کنے تساں چپ تھی ڳیو۔ میں سمجھی ٻیٹھاں، تہاݙی خیر ہووے، خوش رہو۔ اساں ٹردے ٻیٹھوں راجہ ݙینہہ تے میں۔ راجہ ݙینہ تے میں۔ اچھا اچھا، ماشاءاللہ ماشاءاللہ۔ راجہ پاکستانی کوں سلام ݙیو ہے چا، اونکوں میں راجہ پاکستانی آہدا رہنا۔ اعجاز احمد، اے مطلب راجہ پاکستانی جو راجہ ݙینہ ہے، اے ہنیں دی I D ہے۔ ماشاءاللہ، میں وت راجہ پاکستانی، او راجہ سندیلے کوں ہی سݙینداں۔ میں کہ راجہ سندیلہ خود آیا ٻیٹھے۔ چلو ماشاءاللہ، محبتاں، کمال محبتاں۔ ٹھرو ٻیٹھے۔ راجے ݙینے کوں وی سلام ݙیسو، ڈبہ پیک۔ سارے دوستیں دی خیر ہووے۔ تے ادا سئیں گھندے ہیں اجازت۔ 5 منٹ دی لائیو تھی ڳئی۔ تے راجے پاکستانی کنے وی اجازتاں، سارے دوستیں کنے اجازتاں۔ تے انشاءاللہ ملدے ہیں نویں ویڈیو وچ۔ ویڈیو اصل فل ایچ ڈی ہی، لیکن ویڈیو ایڈٹ نہیں تھی ہے۔ جی ہاں۔ ہݨ دوست کوں میں آکھے میں رابطہ کیتے تے او، کیونکہ ہے تے ویڈیو اوریجنل، تے انشاءاللہ تھی ویسی۔ مزید میں محنت مریساں اے نویں موبائل تے، نویں موبائل تے متاں تھی ونڄے ایڈٹ۔ جی ہاں۔ تے ہݨ سارے دوستیں کنے اجازت گھندوں۔ ٹھیک ہے معین بھائی، راجہ پاکستانی۔ ٹھیک ہے ادا سئیں، اجازت، اللہ حافظ کریں پئے۔